درود با شما بینندگان عزیز شبکه تلویزیون سفینه. برنامه فرهنگ معاصر است از سلسله برنامه‌ها. واقعا اگر به تاریخ زمین نظر افکنیم ما می‌بینیم که زمین ما یک جزء از کیهان بزرگ است یا جزء از گالاکتیکای آفتابی ما. در این گالاکتیکای پهناوری که در آن ما نیز به سر میبریم هزاران قوات گوناگون از جمله کشش و تله‌دهی و برخورد و امثال این همه روزه صورت میگیرد و اگرچه این به هم تاثیر رسانه ها یک خاص اصلی همه جرم های کیهانی هم که باشند، ولی تا چه اندازه این برخورد ها به هم تاثیر گذاری ها، کشش و تله‌دهی ها یا پاره شدن ها یا ترکش هایی که در قعر کائنات صورت میگیرند یا در جرم های گوناگون، تا چه اندازه آنها میتوانند به سرنوشت انسان تاثیرگذار باشند. و واقعا از این زاویه انسان ها از زاویه تاثیرگذاری به خود ایده از خطرهای کیهانی را هم پیش بینی میکنند، چون ما انسان ها نیز در روی زمین یا در کره خاکی که سیاره عائله یا خانه همه انسانیت است در آن به سر میبریم، این هم جزء از کیهان بزرگ است و این تاثیرات، کشش ها، جاذبه ها و ترکش هایی که در کیهان میگذرند اینها هم میتوانند به زمین تاثیر داشته باشند. برای این موضوع رو دنباله گیری کردن و از لحاظ علمی شرح و توضیح کردن، ما برنامه امروزه رو عنوانی گذاشتیم خطرهای کیهانی، پیامدها و راههای پیشگیری از آنها. برای پهلوهای گوناگون موضوع را شرح و توضیح کردن به استودیو ما کارشناس ساحه فیزیکا، خادم پیشبر انستیتوت فیزیکا و تکنیک به نام عمروی اکادمی علم‌های جمهوری تاجیکستان رضا بهرامزاد رو دعوت کردیم و من ایشون رو خیر مقدم میگم. خب ما از اونجا شروع میکنیم که واقعا وقتی که ما خطرهای کیهانی میگوییم، خب در ذهن بیننده ما چندین نظر، چندین یک احتمالیت خوب به وجود میاد. من میخواستم که شما اصلا وقتی ما خطرهای کیهانی میگوییم چی را در نظر داریم و تحت این مفهوم کدامین نوع خطرها بررسی میشوند، زیرا خود به خود مثلا کیهان اون حوادثی که میگذرن اینا یک حوادث قانونمندن و طبیعی و معمولی هن و اینها که برای کیهان نمیتونن خطر باشن. ولی وقتی خطرهای کیهانی میگه ما چی رو در نظر داریم؟ واقعا از زاویه انسانی در نظر داریم اینا یا از زاویه خود کیهان در نظر داریم؟ البته هر چیزی که با خطر، با یگان فلاکت، آفت وابسته است، این از نگاه انسانی است، از زاویه انسانی است، زیرا تنها انسان معین کرده میتواند که کدام حادثه فلاکت بار است، کدام حادثه خطر دارد و چی پیامدهای را آورده میتواند. برای این اول خودی خطر را ما باید معین نماییم که خودی خطر چیست. این حادثه هایی هستند که به حیات انسان تأثیر رسانیده میتوانند و حیات انسانی علاهده یا اینکه یک گروه انسان ها و یا عموما انسانیت را از بین برده میتوانند، یا اینکه حادثه هایی که به انفراساختارهای انسانیت، به یگان شهر علاهده، به یگان کارخانه علاهده، به یگان منطقه علاهده تأثیر رسانیده از بین برده میتواند، تخریب کرده میتواند، یا اینکه حادثه ای که طبیعتی یک منطقه معین را دیگرگون می نماید، یعنی به طور کلی دیگرگون می نماید. این چیز خطر است، آفت است. و اکنون خطر کیهانی این حادثه هایی هستند که در کیهان صورت می گیرند و می توانند به حیات انسان تأثیر رسانند. یعنی حتما پیامد دارند و می توانند که به زمین ما هم تاثیرگذار باشند. البته این گونه خطرها گوناگون بوده می توانند، مثلا افتادن یگان جرم کیهانی به زمین، یا اینکه تأثیر نورهای کیهانی بلند انرژی به اتمسفر زمین، یا اینکه شمالهای آفتابی وقتی که در آفتاب یگان حادثه خروج ماده های ضررناک به وجود می آید، البته به میدان مغناطیسی زمین تاثیر می رساند، به ایونوسفر زمین تاثیر می رساند و تاثیر آن را انسانیت حس می نماید و در بسیار حالت ها این گونه خطرها برای حیات انسان مرگاور بوده می تواند. برای همین هم از زمان قدیم انسانیت از بعضی حادثه های کیهانی
тарс дошт, хавф дошт ва имрӯз ҳам ин тарсу хавф вуҷуд дорад. ва ҳамин ҳодисае ки дар рӯзи 29 апрел ба замин наздик шудани як астероид тавассути васоити ахбори omma хабар дода шуда буд, мардумро ба як таҳлука ҳам овард ки гӯё як астероид ба замин наздик мешуда бошад. дар ҳақиқат ҳам наздик шуд, вале ба масофаи хело бехатар. барои ҳамин ҳам барои инсон донистани хатарҳо, барномарезӣ кардани мушоҳидаҳои хатар ва донистани паёмадҳои он бисёр муҳим аст. хуб, дуруст ва ташаккури зиёд. агар воқеан мо аз лиҳози эҳтимолият умуман таърихи башара баррасӣ кунем, мо мебинем ки дар тӯли агар умуман аз замони таркиши бузург 13 миллиард 800 миллион тақаддумият бошад ва худи вуҷуди инсонро ба ҳайси як мавҷуд дар кураи хокӣ ки то 2 миллион сол тахмин мезананд, мо мебинем дар давоми ҳамин 2 миллион сол аслан аз лиҳози эҳтимолият ҳамин хатарҳое ки яъне ҳазорон хатари кайҳонӣ албатта вуҷуд доранд, инсон танҳо аз назари эҳтимолӣ тавонистааст бидуни ҳеҷ гуна барномасозӣ, яъне танҳо ҳамин як нав таваккул ё як нав эҳтимолият омада то ба имрӯз расидааст. ва акнун имрӯз ки инсон огоҳ аст, имрӯз инсон зиёд аз фанновариҳое дорад ки метавонад тамоми равандҳое ки дар кайҳон ҳам мегузаранд, хуб тамомаш не, як 10% ё 15% онҳо ҳадди ақал пешбинӣ кунад ва таъсиргузории онҳоро ба замин низ пешбинӣ намояд. хуб, акнун имрӯз тавони инсон дар баробари ҳамин хатарҳо то куҷо аст ва то куҷо имрӯз тамоми ин институтҳои илмии ҷаҳонӣ ва фанновариҳои башарӣ рӯи он равона карда шудаанд ки нигоҳдошти минбаъдаи ҳаёт ё худи инсоният дар кураи хокӣ бар дӯши онҳо аст. ин масъулиятро то куҷо метавонанд ниҳодҳои илмӣ бароварда созанд ба назари шумо? барои ба ин савол ҷавоб додан, аввал мо худи хатарҳоро тасниф намоем, яъне синфбандӣ. бояд ҷудо намоем ки кадом намуди хатарҳо ҳастанд ва он хатарҳо чӣ паёмад оварда метавонанд. барои ин аввал таснифи хатарҳо чунин аст. хатарҳои аввал ин таъсири нурҳои кайҳонӣ ва зарраҳои зарядноки баландэнергия. манбаи ин гуна нурҳои кайҳонӣ таркиши ситораҳо ё ин ки галактика, маркази галактика, атрофи вартаҳои сиёҳ ва умуман галактикаҳои дигар буда метавонанд ва хушбахтона то андозае атмосфераи замин моро аз ин гуна хатарҳо ҳифз менамояд. вале барои кайҳонавардон ин хатар бисёр ҷиддӣ аст. ба хотири ҳифзи кайҳонавардон ҳамон киштии кайҳониро, ин ки кайҳонпаймоҳоро махсус бо қабатҳои ҳимоявӣ мепӯшанд ки ҳамон зарраҳои заряднокро намегузорад ки ба дохили киштӣ ворид шавад. бале хатари дуввум ин вобаста ба офтоб аст. яъне нурҳое ки аз офтоб меоянд, баъзан дар офтоб таркишҳо ба вуҷуд меоянд ки ва пораи он таркишҳо ҳамон миқдори муайяни плазма ё ин ки зарраҳои заряднок ё нурҳои рентгениву гамма квантҳо ба замин меоянд ва ба майдони магнитии замин таъсир мерасонанд. ин ҳодисаро мо асосан дар минтақаҳои наздиққутбӣ мушоҳида карда метавонем ки бо номи афрӯзишҳои қутбӣ машҳур аст, ки дар қутб ҳамон зарраҳои заряднок ҳаракат карда дар атмосфера афрӯзишро ба вуҷуд меоранд ва онҳо тағйири майдони магнитӣ ва ионосфераи замин ба он оварда мерасонад ки як қисми дастгоҳҳои техникӣ мо аз кор бароянд. яъне вақте ки зарраҳои заряднок бисёр мешаванд, дар қисматҳои гуногуни атмосфера ҷараёнҳои электрикӣ ҳаракат мекунад, ҷорӣ мешавад ва онҳо ба дастгоҳҳои техникӣ таъсир мерасонанд, хусусан ба дастгоҳҳои техникии кайҳонӣ. ва сабаби дигар шуда метавонад монеъ шудан барои паҳншавии мавҷҳои радио. вақте ки раъду барқ мешавад ё ягон ҳодисаҳои дигар, мо ҳис мекунем ки ҳамон дар паҳншавии мавҷҳои радио халал ворид мекунанд ва мавҷҳои радиое ки дар ионосфера инъикос ёфта баргашта ба замин меоянду мо тавассути онҳо мавҷҳои телевизиону радиоро паҳн менамоем, халал ворид мекунанд ва ин сабаб мешавад ки баъзан истгоҳҳои барқӣ низ аз кор бароянд, яъне тахриб шаванд. ин таъсири
ҳамон афканишоти офтобӣ буда метавонад. таъсири дигари офтоб ин нурҳои ултрабунафш. вақте ки мо ба кӯҳ мебароем ё ин ки дар зери офтоб зиёд меистем, ҳис мекунем ки пӯстамон як сӯзиш ба вуҷуд меояд ва ин чиз зери таъсири нурҳои ултрабунафш ба амал меояд ва хушбахтона атмосфераи замин моро аз ин нурҳо ҳифз менамояд. ба ҷуз ултрабунафш офтоб манбаи нурҳои рентгенӣ ҳам ҳаст ки дар атмосфера фурӯ бурда мешавад ва афканишоти рентгении офтоб ва дигар ситораҳоро тавассути дастгоҳҳои кайҳонӣ меомӯзанд. онҳоро аз замин мушоҳида кардан мумкин нест. хатари аз ҳама воқеитар ва ҷиддитаре ки пешбинӣ шуда метавонад ин афтодани ҷирмҳои кайҳонӣ ба замин. ба ин ҷирмҳои кайҳонӣ дохил шуда метавонад метеоритҳо, кометаҳо ва астероидҳо. ва дар таърих ҳам мушоҳида кардан мумкин аст ки чандин бор ин гуна ҷирмҳо афтодаанд, фалокатҳои сатҳи сайёра ба вуҷуд оварданд. масалан олимон ҳадс мезананд ки яке аз сабабҳои аз байн рафтани динозаврҳо ҳудуди 65 миллион сол пештар ин афтодани астероид аст. як пораи астероидо ки андозаи чанд километр дошт, афтодани он метавонад заминларза ба вуҷуд орад. агар дар баҳр ё уқёнус афтад, метавонад тӯфонҳо, сунами шадид ба вуҷуд орад ва ё ин ки дар хок ҳангоми афтидан чангу ғубори зиёде ба атмосфера партофта мешавад. он чангу ғубор атмосфераро пӯшида барои гузаштани нурҳои офтоб монеа ба вуҷуд меорад ва ин чиз сардиро ба вуҷуд оварда сабаби тағйирёбии иқлим мешавад. вақте ки иқлим якбора дигар мешавад, инсон ё ин ки аксарияти мавҷудоти зинда дигар дар ин гуна муҳит зиндагӣ карда наметавонанд. бале, худашона зуд адаптатсия мутобиқ кардан наметавонанд ва ҳатман аз байн мераванд. ва дар ҳамин ҳудуди 65 миллион сол пеш бо баробари динозаврҳо аз 2 ҳиссаи мавҷудоти зинда гӯё аз байн рафта буд. ва охирон ҳодисаи бузурге ки дар ин самт рух дод, ин соли 1908 дар Тунгус дар Сибир афтодани як ҷирми кайҳонӣ буд ки қисми хеле зиёди ҷангалзорҳо сӯхта нобуд шуданд. яъне инсон дар ҳақиқат мушоҳида кардааст ки ин гуна хатарҳо ба вуҷуд омадаанд ва эҳтимолияти овардани фалокат ва тахрибҳои хеле зиёдро дорад. акнун мегузарем ба он ки инсон то кадом андоза бале то куҷо метавонад аз ин хатарҳо ҷилавгирӣ кунад ё кадом роҳҳои ҷилавгирӣ вуҷуд дорад? аввалин чизе ки ҳаст ин мушоҳидаи ҳамин гуна хатарҳо, яъне сохтани феҳрастҳое ки омилҳо ва хатарҳои кайҳониро дар бар мегирад. аввалан ин чиз ки ҳамон астероид ё кометае ки ба замин наздик мешавад, онро олимон мушоҳида менамоянд, масирашро муайян менамоянд ва муайян менамоянд ки кай ба замин ба кадом масофа наздик мешавад. ва вобаста ба ин онҳоро боз ба гурӯҳ ҷудо менамоянд. масалан комета ё астероидҳои ба замин хавфнок, вақте ки дар як масофаи хеле наздик мешавад ба замин, аллакай онҳо хавфнок ҳисобида мешаванд. якумин коре ки инсон карда метавонад ин омӯзиши онҳо, мушоҳидаи онҳо, ба феҳраст дохил намудани онҳо аст. вале азбас ки инсон ҳанӯз ба дараҷаи баландтарин тараққиёт нарасидааст ва дар пеши бисёр офатҳои табиӣ ҳанӯз заиф аст, ба пуррагӣ мо наметавонем пеши роҳи омадани астероид ё кометаҳоро гирем. аз ҳама роҳҳои мухталифе ки пешниҳод карда мешавад ҳанӯз дар сатҳи пешниҳод, дар сатҳи назария ва дар сатҳи лоиҳа қарор доранд. агар хатар вобаста ба нурҳои кайҳонӣ ё ин ки афканишоти офтоб бошад, роҳҳои пешгирии он мо мушоҳида менамоем, муайян менамоем ки кай дар замин тӯфонҳои магнитӣ ба вуҷуд меояд ва тавассути телевизион ва радио хабар медиҳанд ки ҳамин рӯзҳо аз хона берун наравед, худро ҳифз намоед. чӣ гунае ки вазъи боду ҳаворо пешгӯӣ мекунанд, дар ҳама кишварҳо вазъи майдони магнитии заминро ҳам пешгӯӣ мекунанд.
و بعض بیماری‌های هستند که وابسته به میدان مغناطیسی زمین خروج میگیرند یا اینکه وابسته از کشش‌های مغناطیسی حتما میتوانند مثلا فشار بلندی به وجود بیاید، درد سر به وجود بیاید، همون اریتمیا در دل به وجود بیاید که یعنی همون فاصله زدن ضربان دل هم دیگر میشوند. برای همین وقتی که پیشگویی میکنن میگویند که خود را احتیاط کنید، در خانه نشینید. این یکمین قدمی که انسان دست یافته است عملی کرده میتواند. برای مشاهده آفتاب تلسکوپ ها و دستگاه های گوناگون آفتابی موجود هستند، هم در سطح زمین و هم بیرون از زمین در مدارهای کیهانی. خطر دیگری که گفتم این افتادن جرم های کیهانی است. با کدام راه ها ما میتوانیم آنها را پیشگیری نماییم؟ راه اول که یکی از پیشنهادها است، این دیگر کردن مسیر حرکتی همون جرم کیهانی است. یعنی به کیهان باید دستگاه های پر اقتداری کیهانی برآورده شوند، آنها به سطح همان استروید یا کمت رفته می نشینند و توسط محرک های خودشان حرکتی راهی حرکتی همون جرم ها را دیگر میکنه، یعنی مسیری جرم ها را دیگر میکنن. در نتیجه دیگر شدن مسیر آنها با زمین در یک خط نمیخوابد و این خوف رفع میگردد. راه دیگر این پاره کردن همان جرم کیهانی است، ولی این راه بعداً پیامدهای بدی خود را نیز دارد. وقتی که ما یک جرم کیهانی تصور کنیم استروید پاره میکنیم و به یک چند پاره ها جدا می شود و احتمالیتی به زمین افتادن الکی چندین پاره های کیهانی به وجود می آید که ما تمام آنها را نمی توانیم نظارت و پیشگیری نماییم. راه دیگری که پیشنهاد شده است این توسط لازرهای پرزور پر اقتدار سوزانیدن همان جرم کیهانی است. وقتی که ما یک قسم جرم کیهانی را می سوزانیم دود می براید و توسط حرکت ریاکتیوی سرعتش دیگر می شود. وقتی که سرعتش دیگر می شود مسیرش را هم تغییر می دهد و برای زمین بی خطر خواهد بود. این حال دیگر پیشنهادهای جدی وجود ندارند. پیشنهادها هستند به مثل یک چتری بسیار بزرگ برآوردن که همون جرم کیهانی بیاید به چتر برخورد و هم سرعت برخوردی را بسیار کم نمایند و نتیجه تأثیر هم کمتر می شود. ولی امروز انسانیت تا هنوز چنین تجربه را عملی نکرده است و برای عملی کردن چنین نقشه ها بسیار پتانسیلی اقتصادی، مادی، مالیوی و ذهنی زیاد ضرور است. بله و واقعا امروز انسانیت رو از نظر شما خوب خطرها که هستند وجود دارند، یعنی ما یک ایده از کارها تا امروز انسانیت انجام داده است و بعضی از اصول و راه‌های که دارد عملی می‌سازد، اما فکر می‌کنم هنوز همه اینها کافی نیستند، چون خطرها از اون دیده که ما داریم زیادتر هستند و امروز به نظر شما انسانیت رو چی ضرورت است؟ یعنی باید چه کارهایی عملاً از لحاظ سیاسی، اقتصادی و علمی در سطح جهانی چه کارهای انجام بگیرند تا اینکه توانسته باشیم که ما از انسانیت و تمدن انسانی که همین امروز دیگر در دست خود انسان از حفظ اون از همین حمایت کنیم. همین حادثه چند ماه اخیر و دچار شدن انسانیت به بحران ویروسی کرونا نشان داد که ما تا هنوز در نزد طبیعت ضعیف هستیم، در نزد قوه‌های طبیعی، در نزد حادثه‌های طبیعی، در نزد خطرهای طبیعی. و همین حادثه به ما یک چیز رو نشان داد. باید برای تحقیقات علمی، باید برای آموزش، باید برای حفظ انسان و عموما حفظ تمدن انسانی قوه زیاد روانه کرده شود، دقت جدی داده شود و همان ذخیره های اقتصادی که به ساحه های حربی روانه کرده میشن یا به ساحه های دیگری که ضرورت کمتر دارند، منفعت کمتر دارند، باید برای آموزش و تحقیق طبیعت، حادثه های طبیعت و خطرهای طبیعی روانه کرده شوند. ما تنها در همین حالت می توانیم موجودیت تمدن انسانی را
ادامه دهیم، دستاوردهای انسانیت را حفظ نماییم و خود را در جامعه بی خطر احساس کنیم. بله و تشکر زیاد و فکر میکنم که امروز انسانیت رو ضرور است که همه این نیروها رو هم نیروهای اخلاقی، هم نیروهای اقتصادی و هم نیروهای مالیوی و سیاسی را روانه آن سازیم که از آن دیدگاه‌های بسیار خرد و ریزه و کوچکی که منفعت‌های گروهی، منفعت‌های دولت‌های علاهیده بودن، از اون باید کناره‌جویی کرد، صرف نظر کرد و امروز تمام نیروها را روی آن روانه سازیم تا اینکه خود انسانیت و تمدن انسانی را در برابر این گونه خطرها امین نگاه داریم. البته زیرا که این گونه خطرها انسان را به ملت، به گروه، به دین، به دولت، به رنگ پوست، به نژاد جدا نمی کند. این خطرها برای تمام انسانیت یکسان است و تمام انسانیت امکان دارد که از این خطرها ضرری برابر بیند. بله و خصوصا برای بینندگان عزیز، شما بابت همین خطرها چند مثال علنی، چند مثال واقعی میزدید تا اینکه اونها یک درکی عمومی درباره این خطرها داشته باشند. از اون حوادثی که گذشته است در نزدیکترین تاریخ ها در سطح کره زمین با عمل آمدن تا اینکه براشون روشن شوند که این خطرها تا چه اندازه عملا برای بشریت تاثیرگذار است و اونها میتواند که در مجموع به زندگی انسانیت و زندگی عموما در کره زمین خب همچون یک خطر واقعی، همچون یک از بین رفتن تهدید نماید. البته این خطرها گوناگون هستند وابسته به اندازه جرمی به زمین افکنده. مثال های کنکریتی من آورده میتوانم، یک تاش را الکی آوردم. سال 1908 در سیبیر، منطقه سیبیر، همون متئوریت تونگوس با نام همین نام مشهور است، افتاده بود و بسیار یک حدود زیاد را خراب کرد، تخریب نمود، جنگلزار منطقه ها را. و از همه آخران حادثه ای که نسبتاً جدیتر بود، این افتادن متئوریت به شهر چلیابینسک فدراسیون روسیه در سالهای یا 2011 یا 2012 بود. متئوریت افتاد و خوشبختانه تا به زمین نرسید، در اتمسفر ترکید. نتیجه ترکیش را بسیاری ها مشاهده نمودند. شیشه های خانه ها شکستند، چند خانه و بینا و کارخانه ها تخریب شدند و مردم دیدند که همون از متئوریت ضرر خود را دارد. و سال 1994 در تاریخ مشاهده استرونومی یک حادثه بسیار نادر به قید گرفته شد. تا این وقت یک کمیت با نام شومیکر لیوی، یعنی به نام کشافانش گذاشته شده بود، مشهور بود و همین کمیت به سطح سیاره مشتری افتید. وقتی که عالمان از زمین ایستاده مشاهده نمودند، وقتی به سیاره نزدیک شدند، تحت تاثیر قوه جاذبه مشتری کمیت به 9 یا اینکه 10 پاره تقسیم شد و هر یک پاره در علاهیدگی در فاصله های گوناگون به سطح سیاره افتیدند. و وقتی که عالمان همون انرژی که وقتی برخورد جدا گردید معین نمودند، به صدها انرژی بمب های اتمی برابر بود. به صدها بمب اتمی برابر بود. یعنی این چی را میفهماند؟ این میفهماند که اگر به سطح زمین جرم های کیهانی اندازهشان از 10-15 متر زیادتر افتند، میتواند یک شهر، یک منطقه معین را نابود نماید، از بین برد. اگر اندازه کلانتر باشد، میتواند حدود یک دولت، یک منطقه بزرگتر را در بر گیرد. اگر در اقیانوس افتد، میتواند یک گردبادی بسیار مرکب، طوفان کلان و سونامی بزرگ را به وجود آورد که تمام منطقه های نزد ساحل را رفته میبرد. و همین گونه، لیکن بسیاری این جرم ها که به زمین می افتند اندازه خرد دارند، از یک چند میلیمتر سر کرده تا چند سانتی متر یا متر. اگر اندازه جرم هایی که به زمین می افتند حدودی متر 4-5 متر باشد، اونقدر خسارات زیاد به وجود نمی آورند، زیرا آنها با سرعت های خیلی بلند حرکت می نمایند
از 15 تا 40 متر در یک ثانیه، کیلومتر در یک ثانیه، 15 کیلومتر ثانیه، 40 در همین حدود میخوابند. وقتی که آنها به اتمسفر زمین وارد میشوند، از حساب سرعت بلند داشتن با اتمسفر سایش کرده، سوخته یا نابود میکردند یا به پاره های خرد جدا میشوند که آن پاره ها هم هنگام حرکت خود سوخته به انسان تاثیر نمیرسانند. ولی در مشاهده ها دیدن ممکن است و هر یک انسان در حیاتش چندین بار دیده است که گویا شبانه ستاره می افتد و وابسته به این در ادبیات ما شعر و داستان های زیادی هم هست، در بین مردم گفتار و مقاله های زیادی هم هست و همین ستاره که به چشم ما می افتد این ستاره نیست، این همون پاره های خرد جرم های کیهانی است که در اتمسفر سوخته نور می افکنند، ما آن نور را می بینیم و همگی دوامی در چند میلی ثانیه یا اینکه ثانیه سوخته نابود میشه. بله و یک مسئله دیگر ببینید، خب البته وقتی که ما خطرهای کیهانی میگوییم ما در نظر داریم که همین گالاکتیکای ما فرض کردیم همه سیاراتی که هستند بین اینها یک نوع قوه تله دهنده و قوه جاذبه و یک نوع تعادل وجود دارد. خب اکنون ببینید وقتی که همین خطر، وقتی برخورد، فرض کردیم برخورد با زمین صورت نگیرد و برخورد با ماه صورت گیرد، خب آیا تا چه اندازه برخوردهایی که در همین گالاکتیکای ما میشوند، چون در اینجا یک نظام است، یک تعادل است، وقتی که این برخوردها در سطح ماه یا زهره یا عطارد صورت میگیرند، اینها تا چه اندازه میتوانند خطرزا برای مردم زمین و عموما کره زمین باشند؟ آیا میتوانند خطرزا باشند؟ چون همین تعادل رو که حالا وضعی که زمین دارد، ما انسان ها خاص به همین وضع هستیم، خاص به همین اقلیم هستیم و در حالی که تغییرات در گالاکتیکا شود، آیا در این حالت انسانیت و موجود زنده میتواند پایدار بماند یا خیر؟ این وابسته به اون که برخورد با کدام انرژی صورت میگیرد، وابسته به مقیاس همان برخورد. و ماه را مثال آوردید، بسیار یک مثال خوب است. وقتی که ما به ماه نگاه میکنیم، سطح ماه را میآموزیم، پر از تنوره ها است و همین تنوره ها نشانه برخورد با جرم های کیهانی هستند. زیرا در ماه حرکت های ولکانی نیستند، در زمین این گونه تنوره ها منبع ولکانی داشته میتوانند، در ماه نه. هر یک تنوره که در سطح ماه هست، آنها نتیجه برخورد با جرم های کیهانی هستند و در این معنا ماه تا کدام اندازه سپری زمین است. یعنی جرم های کیهانی به ماه برمیخورند و به زمین نمی آیند. اگر جرم کیهانی اندازه خیلی بزرگ داشته، اگر اندازش از 10 کیلومتر زیادتر باشد به ماه برخورد، در نتیجه برخورد ترکیش به وجود می آید و پاره های آن می تواند تا به زمین آمده رسد. تنها در آن حالت به انسانیت خطر دارد. لیکن اگر جرم ها خردتر باشند و مقیاسی همان برخورد خرد باشد، برعکس برای انسانیت خوب است که همان خطر به ماه رفت. بله، به زمین نیامد. به زمین نیامد. سیاره های دیگر هم تا چند لحظه، تا چند سال پیش مشتری را یکی از سپری زمین می حسابیدند، زیرا سیاره بسیار بزرگ است، قوه جاذبه زیاد دارد و همان جرم های خردی کیهانی را به خود می کشد و آن جرم ها به سطح مشتری می افتند و به زمین نزدیک نمی شوند. ولی اینجا یک طرف دیگرش هم هست و می تواند توسط جاذبه خود مسیری جرم های کیهانی را دیگرگون نماید و آنها به مدار زمین وارد شوند. اگر این گونه ترکش در سطح گالاکتیک به وجود آید، فرض کردیم که در مسافه های خیلی دور، البته به زمین تاثیر می رساند، ولی تا آمدن آن تاثیر به زمین هزارها سال می گذرد و سرعت و انرژی همان پاره ترکش که به طرف زمین می آید خیلی کم می شود و احتمالیت این گونه فلاکت های سطح گالاکتیک بسیار خرد است. یعنی در میلیاردها سال یک مرتبه، یا که در میلیون ها سال یک مرتبه به وجود آمدنش ممکن.
یک خطر دیگری هست این ترکش ستاره ها، ولی مشاهده ها نشان داده ایستادند که ترکش آنها در مسافه های خیلی زیاد صورت میگیرد و آنها برای زمین خطری واقعی داشته نمیتوانند. بله و تشکر زیاده، چون اونها با هزاران سال سرعت روشنایی که از ما در دوری دور صورت میگیرن و اگرچه تاثیر هم در دوام میلیون سال باشد، گپ درباره این است که وجود خود انسان که چقدر محدود است در برابر وجود عمومی کیهان، یعنی از لحاظ نسبیت وقت این اگر تاثیر و پیامدی هم دارد خیلی برای زمانهای طولانی خواهد بود. و من با شما اظهار سپاس میکنم برای یک گزارش بسیار خوب و مفصل علمی و امیدوار هستم که بیننده ما هم از خطرات کیهانی یک معلومات خوب علمی به خود دریافت کرد و امیدوار هستم که خطرها رو ما تنها با راه باز هم آموزش، یعنی اگر امروز کار را انجام دادیم یا عملهایی که امروز خیلی کوچک هم باشن انسانیت در برابر خطرهای کیهانی میکند، آنها رو تنها از راه درست دریافتن، درست پژوهش کردن و علما و اساسناک با تجربه آموختن خود، جهان و کیهان بوده است و فکر میکنم در آینده هم ما یک راه داریم، یک راه نجات برای بشریت از همه گونه خطر تنها آن است که باز باید بیشتر بیاموزیم، دانش باز هم بیشتر و قوی داشته باشیم تا اینکه فناوری های نفتر و بهتری بسازیم و توانیم واقعا سرنوشت انسان را از هر گونه خطرهای زمینی و خطرهای کیهانی نگاه داریم. این از همه بشر وابسته است، از تک تک هر کدام ما وابسته است که تا چه اندازه خود را مسلط به دانش‌های معاصر میکنیم و باز هم آموزش رو در سمت کیهان شناسی و در سمت این خطرها روانه میسازیم تا اینکه توانیم خود و پیوندان خود رو حفظ کنیم. باقی من با شما روزگار خوب و خوش تمنا دارم و امیدوارم که همه خطرها درگذرند، هیچ خطر باقی نخواهد ماند. فقط اگر ما مثبت اندیش باشیم، اگر ما توانسته باشیم نیروهای انسانی خود را در برابر هر گونه خطر سفربر سازیم و همیشه با اندیشه مثبت و با پر از نیرو و باوری به فردا دست به کار باشیم، عمل کنیم و بیاموزیم. باقی روز و روزگار شما خوشایند، خیرات یار و مددگار شما پاینده باد تاجیکستان عزیز. بدرود.